بسم الله الرحمن الرحیم. یہ شعری که موانع مواتی باهای تشتری واسطه مردمانی کامانی واسطه عرض کجا وشت باهوی پیشیدار که شرط موسمان بیتن ها و یکا هر کسی گپ و شور و مردان بستگان شیپ و فور جنبر من حساران ریتکان تو دلکش دگار پر بیتن تو جوت کو کارسرش آورتان تو ننگار کپاتک بستان تو تهم کن کارسران ریتکان بس تو کد لگے ادرو کشتان تو سرسبزین کشار دان بیتان تو بندانی سر خود بستان تو دہکان صاحبان نشتان تو دست پہ چوٹوان مشتان ہر دیما کشار و دانا تو ماش سوروی جوہانات فرماش گون بران لمبانا تو تیجک درورے ہمبانا تو مردان ہر گورا دیوانا تو کاردار و یلین دہکانا پلیں پتر و مہمانا تو ونگ و سینگانی وانا تو ہر کس وجدر و شادانا تو میری مجلساں کندانا تو اسف و مہریاں چوگانا تو تیغ و توفق و نریانا گوراں ہر طرف جلوانا تو پیشی جیڑیانی ترانا تو آس کو کچگی ساروانا تو مستی لیڑا و ساربانا تو ہیر گو ڈاچیاں دنزانا تو گامیش کوردپاں رمبانا تو بوزگل گو شپاں کوانا شیر روگنو بریانا تو جنس تو زیرگا آسانا تو باہو گلشنی گلزارا تو میر و حاکم و سردارا تو زہم و لاری و گوسوارا خانی مجلس و دربارا تو دکان لائنتاں بے پارا تو جوانے جنس تو امبارا تو سکہ سوداگر یلین بسیارا تو سکہ نوکرہیں کلدارا تو کاغذ کفتگو بیکارا نوکر صاحب چمدارا تو مولد بانو کے دردوارا تو گونچاہ و چلیم سرکارا تو دروگبند ہر کجا عیب دارات آروچ بہتباری گارات با عہد و امانت دارات مردان گند کو دیدارات دیوان و گہیں بازارات راج میں بازتاں نامدارین سرخیلین رئیس دردوارین جدگال نشتگا سردارین شیرین ہوتتاں بہدارین جوانین شریعتاں دیندارین ملاتاں نکو کردارین گرگے جت مزن تلوارین میرین صابرہ شوکارین واڈیلا سخی ڈاٹارین شیرین کورکی بورسوارین کوسگتا مزن جبارین بیدیگا اتفاق و یارین شاہوکتا مزن اوپارین بیہی حملی ہوشیارین لٹیگا سپا سالارین نوحان نشتگا مالدارین استاتاں شکر گفتارین درزادک امانت دارین ہستا راجدگے بسیارین پیشی نوبت و باری شو تو اسف مہریے سواری شو تو مردانی کمانداری شو تو بورانی حوثداری شو تو شیرانی شرفداری شو مردان برادر و گواری شو تو دوستان چه وفاداری شو تو ایمان و حیاداری شو تو کمزور و مددگاری شو ہمراہ خیال داری شو تو مہمان و مراداری شو تو باہو تو میارداری شو تو زانو کے سران ساری شو دوستی و اتفاق پاری شو لیتے تو شیانی نوبات شیران سے نمند پیشی گاتی دشمن بیتگان ودموات دوزدار و رفیق و سنگات و بی عقلان حسد و کنات و ودبرات وطی کشت و جات ماں نیست سرا ہوش و مات جوڑیں تے فساد و شدت و گارے کو کماشی حرمات ای بیت میں بروچی عادات کے اللہ شرکنا مارا ہوا واجہ گومنا دلگوشتار شیر گلوڑ بکن انگت سار تینام نمود پرچاگار تو ملکان تچے واسکار مثل اشترائے دیگار و ہستے دیگرانی چمدار ترا حق لدیان صاحب کار و مجبور کنے تو اوپار و دیران چترا مات و گوار و برات و سنگت و بیلو یار و مشتاق دمانی دیدار بچہ چوکنے نادانی و بدخواہ پہ تو ماتانی و ہونی کے وتی براتانی وتکوش وتی راجانی بیزار وتی قومانی عمرہ چو مکان تاوانی و مبتا نقص بھی تی جوانی زیری تی کشار بیدانی گبی حسرت و شومانی دزگیر نبی دیکانی یہ دار نمانی فانی و تنہا لایا ظالمانی براہندگ بکا انگت ہوش ودبراتا مکان کوشت و کوش نقصین دشمن دستان پروش وتی حقا پچ بگیر نندنوش براتی مشکلان یار بانت تی دردان شریدار بانت گرانی اندوہان بار بانت تی خیرہ طلبگار بانت چوبشت نبی انوار و پاکی مصطفیٰ پیغمبر برحق رسول و رہبار دراہی انبیاء سروار ہرچی ہست مسلمان براتان تو حضرت آدم ذریاتان واجہ گر ترا آمد ہست لنگین بور نجن راہا شست ودبراتا مکان وارو پست آزاری مدہ زانتو کست ہچ زور ندن یکین دست یک دست نکا آنجک بس دومی گا بکن گوت ہور کے ماں بیتے گلیں باسکان زور تنہایا نروت راہا کور نرفیلا کشی بازی مور دردانک منن دل تنگا مفتا تو منن چو گونگا براتا رنج مکان ہچ رنگا ٹکر تو مجن گو سنگا
برزا سرمکا مدرنگا کے بورا سوار مبے بیتنگا کے پرینی طرح ہر رنگا سنبھال چ فساد و جنگا و آکل تو مور کوہبانگا کے کشی کی بروچی ننگا شاعر چز بکن تو الہان ساز کن تو سرود و چنگان وشن تی بروچی دیوان سرحال کن گتی فرزندان براتا حچیا ہست ایمان و منی خالقہ گو قرآن و پنج وقت نماز و فرزان آزاری مدے ود براتان و گمزیر پتان و ماتان و بل کینگان و بغزان و واجہ کم مکم بسنگان و بس جگلہانی دیکان کے کوٹ موٹ بھی تی جوان آخر کے طرح بھی تاوان ہم سنت بے پیر و جان ہم سنت بے پیر و جوان کشے ظالمان چے ملکان گرانے مشکلان بے دیمبان مردان یہ جہان غداری یہ دند مرتگی مرداری و پیر بلکو مکاری و لند لوفرو بدکاری یہ دوست تولگو ہفتاری یہ نامردی جنو مردوارے مردان زندگی چندے روچ زہر کنتو بغضان سوچ قومی رشتگا گوت دوچ بدخواہم بکن جند و موچ یا رب حرمت قطب پیر رحمان تو منی ارزان زیر اللہ بات بلوچان دزگیر باتان وط موت شہد و شیر محمد نور منا منت کیر کے باتان دوزخی باپان زیر بسم اللہ الرحمن الرحیم یہ شعر کے مایوانین در مورد دو بیماری بالخصوص میں قوم بلوچی کے ابتگان یکی کے وطر معتاد کتا دومی نا اتفاقی زورتا یہ ہر دو نابود کنندے ہیں و ما چیزیں نصیحت شما براتان کریں گوش بدارے بسم اللہ الرحمن الرحیم دست بندہ ہر صحب درگاہ پاکیں کردگار مالک ہر دو سرا و خالق و پروردگار صاحب کون و مکان و بادشاہ برقرار لم یلد آئی صفاتیں آوتیں کل اختیار پاکیں از ظلم خدا و ما بسی زرتر میار ما فقط ہنستے ہماری رحمتاں امیدوار مدح زیبنبر محمد مصطفیٰ علی تبار سرور جملہ قریشت مرسلانی تاجدار لیلت القدر شفا بیتاگ و محبوبہ دوچار کن سفارش بحر امت بردر آمرزگار قادر لک شکر ماری دا نبی غمگسار صدق دل مارا یقینا صاحب ہر چار یار آن ولی اللہ ابو بکرت رفیق و یارغار عادل فاروق اعظم چستی کو دین شعار آن سخی عثمان ذنورین یار نامدار چارمی شیر خدایت مرتضی دلدل سوار مردان کو خون جگر با علقت اسلامی کشار رند چے دوریں بیانا نقدہاں دل گوش بدار مردان دنیا آخرین توبہ کنت لیل و نہار گوستانی 14 صدی نوکی علامت آشکار دو خطرناکی مرض کب تک دنی ملک و دیار بالخصوص قوم بلوچ پونا تگنتی بے شمار اولی ہیروین نقسنگ اتگنتی میں جوان اولی ہیروین نقسنگ اتگنتی میں جوان غیرت و ایمان لجی گوتکزاں از بیخوکان نوگلین رنگ بچارے مشتغنت زافران بند از بندہ جدائیں مثل قبری مردگان گردن سیتا حلاسیں داشتہ دی خون رگان سینہ دیما درد کا گون دجم کی کوپگان گوش گوشے تمبا کی تاکم بجنا کی لونجکان عادت دنتاں گوشیگان رتکگان گون آمران ہون گوشتا چہ حلاساں اشکی پوست و استخوان دزیا پروا نکن زال گوشان و چولکان یہ خیالانے کہ چوک کی گوشنگان بھی آپنان چوک منی درو جاندران نیستن جنا پشکو گوشان آپ ہیروین نے جلا سرپاد و ہر میتگان چون ازان چوکانی حقان جست کنتیں لا مکان نوجوان ہیروین سوتا تو نئے گون شوکشان گپتا تو سہمار دمبا آترا ڈنگا جنان زہردلے لیٹن نمانی پترا نام و نشان شر خیال کا آخرا کے فرق پیتے دودمان لاتی شو حاضی کے تحریک کارتونان چے من کتان لاتی چاری تے زری من لڈ بچان پشکران کارتونو در کاغذی دستے کفیبان شادمان زیران ہیروین پوریان و کنن جاہی نوان برنگ و مبراز چانکوان زری و کاغدان ہر یکی پرو نلی پیچی دفاقم پنچکران نشتگان مثل گنوکان کچلا سوٹان گران ہم کشا سگریچ بوندا تاوتی گون باکسان ہر دکی دیتاں ہوارینا مہنسی گو دلان بند نشا چم خمارا ہر دو دیما چالوران
بے خرد وقت نشابان تو کفاں منگم دلان ہر چیا کے نیے نپادی آ کپی دو کو ڈلان وقت کو وابو ہنوشم بے خبر چو دلوتان روچ کے بڈے کپی تو پاد کائن تتران ہچ نلوٹن چاہو نان دین پہ ہربینا تچان بے خیالاں رب فرزان و نماز و روچگان ای مریض راہ نبن گن طبیب و دکتران نہ جیلا بیم زیران نہ پتانی گرگان دول سورنا وش بیتے نشکنم بانگ و اذان ناچ و گانایا تچانن تو نرو در مسجدان ما تو پت خوار و ذلیلن چوتی بچے گمان آوتی ہوشا نیان تو غم گنا ما تو پتان رحم کنا بر کل اسلام خدای مہربان رب وتی لطفا نجات بخشا چگانے محنتان یہ چشر کپ جہانا اے خدایا الہمان گوار حقیر و ناتوانم برات گرانے اندوہان نام تئی ہروینی مردم ترایم بدگمان زورتا تو ہروین نلوٹے بچ خاتون جنان دومی نادرہ ناطفا کی چ تماما بدترین وارث بند جنگ ہروین ٹوہیں برادریں من بزانا ناطفا کی دوستیں عیبان گن کریں خوشگوش و نقص منافق ہر کجا روش آوریں برات تاوانا سروک و رہنما و پیسریں دشمن مات و پتانی دیگرانی نو کریں قوم بندی بورتگ آ دشمنانی چا کریں واسط پول لالچا چے شریعت راہ دریں ہر کسی کنتیں چغل بازی بزان کم سر دریں آک برات دشمنی ہیوینیان چے پستریں براتن چے کاراں بپرہیز شمارا خوار کن صاحبی نام نمودہ روش میگا گار کن لوگ بنجاہو منندہ رندہ حشکیں دار کن منگوشاں پنداں وطیگا مرد عاقل سار کن براتیو دوست و اتفاقی میتگان گلزار کن حوریو ہم سنتی براہندگان نامدار کن شریو شیریں زبانی دشمناتی یار کن مردیو مہمان نوازی واجہان رولدار کن مردمائیں جیڑاو مفتیں اڑاں انگار کن نیستیا چے صبر کن تو سختیاں اوپار کن مستریناں برزلی کی کستراں تھی مار کن انچشیں مرداں خداوند محشرہ سردار کن جائدہ باغیں بہشتہ حق سبا دیداری کن شر بچارے آکلان چون کو بلوچاں پیسری نام یلیں شیرانی یرن تا قیامت دفتری وہ سب شیرانی شمائے منتگینی آخری گو میار و بندیاں پر ٹھیری ہیران کمبری یادگار ہیران دنیگا ہر ڈاچی گوہری پم میار و تور و باران جنگ و جیڑا چھاکری سمیے گوکانی واسطہ چوک و دودا آبری در جہاں ہر جا بیان قول وعدہ ومری بدترین کاریں جہان بند برگ برادری خوشگوشو سلیں خبر ہمسائے گا گو ناشری عزتا تیریں پتہ گا گار مکان گو مادری گوتی قوما تمامی نا مکان نادل سری چی جہانا شر بزان ہر کسے روچی سرگری روچ بدو لیکن گوزانت ماننت ایام محشری نام یلین شیرانی مانن تا قیامت ظاہری چار و پنچ گالن نوشتم محمد نور چیبری عاقلیں مردان پسندہ میں نصیحت مہتری وجہ یہ شرچم دست تمام